من أراد عنه الراجل إرادة يكون سياقل تقابلي إرادة يقرتي قرآن الراجل وقوم سوربو يتدلقوا دبو ولم يعمل بما فيه وان كيس يتدلقوا دبو فيه من الحلال والحرام حرام حلال والأدب والآداب أدب قرتي والمكارم الأخلاق أخلاق بريدة قرآن تنوبة يجددو أدب قرتي قرآن قرتي أدب نقولو جدو ولم يعتقدوا بما فيه تكتشوا ربي خيستي قرتي تأمنوا جدو قرآن نقولو تقرتي قرأوا جدو برجو جدو تكيفجو جدو سومنا کو فقرتے گباسے کو کنا طریق ہے لفقا کرو واتکیچو ٹھیک إذن دوبا قرتي من عارض عنه يعني القرآن فإنه يحمل يوم القيامة وزرا أي إثما لأنه قرآن ديفنا قرآن الخرار راباتي قاف قرآن ديفت قرآن خلاص خرار راباتي كتابني إني قرتي إني فولت تقرأ ليه فولت تجيبه ونجو فيزيكس كيمستري في باولوجي في غنى خفونو إلى أما قرتي خفو جيبغنى كتاب رب جلان بيه خوبه كتو ديگري قرتي في دجي الكنيبويات تلفئه خانبو ديگري اسمي في دجي قرآن اس کرئه قرآن اس برته قرآن اس آدس کرا قبطي بردو فيت خانبو قرآن اس کرئه کرو صلاة صلاتو يقبلسو مجرم غنده خيسا کرتے ٹک ٹاک في سوشال ميديا كان ابو بايا قبطي بردو فيتا مخفسني جدوبا ابا واتوني فيتا يوم كون مال فيتا مال فيتا نوسري كراتني فيتا نوسري تنكرانيو ايزيرت اكنا فتنا کرتے دنیا دنا كان ريب جني خفجرو فتنا اخرا كم توتين فتنا اخرا كم توتين اتجيزا بوليسو دين بردا دلغدا وهكذا نقول لكم يا لتري جبتني دين كي بردو دلغا دلغد يلا اكس حساب کرتے وان حساب تجلے درا بردو افان را بردو اتديسي دين كي بردو دين كي قرآن دلغد نگدد دين كي قرآن نگدي دلغي خدلغتي کرتے سی چالا رانتنا را کرتے نمنی کرتے باقبونی کرتے جبان نما کرتے وعدہ لگتو نما کرتے ارکنوانے گل ایریچو زرالماتی کرتے قرآن صدقہ کرتے وانا مخلطا كتاب خلال راجع قلاتي هذه ملكاو فيدا سلام ومن أعرض عنه يعني القرآن فإنه يحمل يوم القيامة وزرا دي دان بفبو يعني القرآن هو أميك الرئيس دميس شرف لك قرآن شرف سيف كبجا ومتخيتي خبجا خالدين فيها وساء لهم يوم القيامة يا رب سبحانه وتعالى إذن فتنبه دمك الرد قرآن خنا قبل والله وبالله يؤتي قرآن خنا قبل أتتكاتا في الدنيا والآخرة لمن كتاب خنا قرأي قرتي اتدلقين أهل القرآن ويتجان أهل القرآن جتشو نسيقلتين أهل القرآن تسيقلتين أهل القرآن نم قرآن أفزيتي نيكا قرآن أفزي أسيقلتين تنكرا غيسا فتنا نقاو الدجر قرآن أفزون قاري أفزي ولكن كذي أفز ديو تلقي بدير رفقات وان قرآن سنجو قد أهل القرآن يجون نما قرآن براتي اتدلقي سيقلت قرآن أبولي متى ساتي متى خيدي قرآن أبولي دنديس متى خيدي قرآن الدلبو دنديس وان قرآن نجو سيقلت أكنا كيجير خافتي إلمان كي خنا قرتي ما جددين كيجير خاسي قرتي نما إلموت أنا قدسي إلا مارت मुचान सा किसी अमत खुरसत दे दी जमगे कुरान वादा कम में दीवे करते मुचाखिया ना जैसे मुचाखिया न तुम्हें हर कुमान हम गुद्दी से मान गुद्दी ते मात गुद्दी से कुरान कराइसिन कतर बयान बरसीसिन अय गुद्दी खमियत المخيان ना जैसे المخيان न दो المخيان न قبل गना सिर देमाओ वांग लन्ना कुरान ना गरगल कुरान ने हका दाबारा दुबत وقد ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا يا قرآن أتكلم رابيتا فورسز قارتو تايمز أكسلريشن برسيفته سيقله ما تيس برسيفته كيمستري برسيفته بايولوجي برسيفته हिस्ट्री برسيفته करते सियासा
نما ربزو برزيفت هنا برزيفت قال كتاب ربي أخلاق سبرزيس هنا سبرزيس إذا ما كنا بقولتك إن لكن سنجا خانو جدل ولو خنا سبرزيس أخلاق بدأ سبرزيس كيمستري أخلاق سبرزيسا فيزيكس أخلاق سبرزيسا خانو مخون وقرتي إلمان كنيتي خفني وني جانكن أو كتاب ربي بردا دين ربي كبدا نجدا ودوري سارا خلاص انتعلم بكارو متيان كسو مالا سيجي كتن مالا سيجي أرتن کرتے مچنگی دنیا دنا أكنا برنوت مارے دا برنوت مارے سکولاس بردا مارے سکولا برتی نہیں چومي سکولا برد دو أركا مرغاتين كدين كرغبت سکولا فرق أركا کرتے متا کے أركا گوتو کرتے دباربت سکولا بينكني سکولا دباربت کرتے دين کے دين كن أنت رجل مسلم نو مسلم هذا دين کے دباربت كني سکولا رابرد دو نجدا خيدلك ما سيقول بوكم كن أخلاق سبل ليسا كن حد سبر سيسا كن نما برسيس ماج بربر में استمار हो लेना नगर में استمار हो माज بربر يسودم مافسس سيله يجي ما كنكو أج بربرو كجيبا هانيا سيله نما زلمو توبا के उंगा बनी ये करते नमा في तूरा سبر سيس أكسي أبا كتاب ربي نगर गली مسلم